دوستو السلام عليڪم دوستو جيئن ته توهان ڏسي رهيا آهيو نديم چانڊيو آفيڪل دوستو جيئن ته اڄ توهان کي شاهه نوراني محبت فقير لاهوت لامڪان جو ديدار ڪرائينداسين ۽ انشاء الله توهان کي پسند ايندو ۽ هي ڪجهه دوست آهن انهن ساڻ گڏ گهمندي انجواء ڪندي وڃي رهيا آهيون ۽ توهان جي نظرن جي اڳيان آهيون. هي اسان پهريان ته محبت فقير جو ديدار لازم آهي ۽ ان کان بعد ۾ شاهه نوراني پوء لاهوت لامڪان ۽ هي اسان جو سفر روان دوان آهي ۽ هي توهان ڏسي رهيا آهيو نديم چانڊيو آفيڪل. دوستو هي ڏسي رهيا آهيو ته اسان شاهه نورانيء تي پهچي ويا آهيون ۽ پهچڻ وارا ئي آهيون. توهان جي دعائن جي بدولت ماشاء الله تمام حسين نظارا آهن تمام پري پري کان پانڌيئڙا ايندڙ ۽ تمام رش ۽ ميلي جو ميلي جا منظر نظر پيا لڳن اچن ۽ هي آهي محبت فقير محبت فقير جيڪو شاهه نوراني بادشاهه جو ٻانهو نوراني سرڪار ديوانو ڊيوٽيدار هي نوراني سرڪار هي عاشق عاشقن جي حبدار جو ديدار وٺڻ ڪرڻ جي لاء اسان هن ٽائيم محبت فقير جي اڱڻ تي وٿاڻ تي پهچي چڪا آهيون ۽ هي اسان جي فقير جي مزار ڏانهن وينداسين ۽ دوست آهن ۽ ڏسي رهيا آهيو ته هي سامهون ئي توهان کي نظر اچي رهيو آهي محبت فقير بادشاهه جي دربار ماشاء الله روضو مبارڪ ۽ هي حسين ۽ خوبصورت گهٽيون ۽ بازارن جو شڪل ۾ تمام خوبصورت ۽ حسين ماشاء الله تمام خوبصورت بازارون ۽ هي شاهه نوراني محبت فقير جي اڱڻ جي اڳيان پهچي ويا آهيون ۽ هي بازاريون توهان ڏسي رهيا آهيو تمام دلچسپ ۽ خوبصورت ماڻهو ۽ هي محبت فقير جو جي اڱڻ تي مبارڪ نصب ٿيل آهي ۽ توهان ڏسو پيا ته هي اسان اندر داخل ٿي وياسين ۽ هي محبت فقير جو روضو مبارڪ ماشاء الله وڏا پري پري کان عقيدتمند ايندا آهن ۽ ماشاء الله خوبصورت ۽ حسين نظارا ڏسڻ وٽان ماشاء الله جيڪي پنهنجو مٽ پاڻ آهن ماشاء الله ماشاء الله هي ديدار محبت فقير بادشاهه جو هي محبت فقير جو روضي جو مناظر ٻاهران هي اندر محبت فقير جو روضو توهان کي ديدار ڪرائينداسين ۽ هلي رهيا آهيون اندر بسم الله اللهم صل علي محمد وآل محمد بسم الله هي توهان ڏسي رهيا آهيو دوستو هي محبت فقير جو آرام گاهه ۽ ماشاء الله تمام خوبصورت ۽ تمام حسين ۽ پري پري کان عقيدتمند ايندا آهن ۽ هتان دعائون پنندا آهن ۽ پوء ئي اڳتي وڌندا آهن شاهه نورانيء ڏانهن. شاهه نورانيء جي به منزل توهان کي ديدار ڪرائينداسين ۽ هي محبت فقير وٽ پاڻ دعائن جا در دعاگاهه لا هر جهان ڏانهن خير ڪندو. هي خوبصورت نظارا محبت فقير جي. روضي مبارڪ جا جيڪي توهان جي اکين جي اڳيان ۽ مناظر تمام خوبصورت ۽ حسين ماشاءالله هي الله جا عاشق ۽ الله جا ولي آهن بسم الله وري ٻي قسط ۾ توهان ساڻ گڏ آهيون انشاءالله دعائن ۾.